اوستہ محمد ءَ چہ کوئٹہ ءَ روکیں مسافر ویگن ٹائر بست بوگ ءِ سبب ءَ چپی بیتگ، چریشی ءِ سبب ءَ ہپت چکاں ہوار 15 مردم ٹپی بیتگ۔ حال رسگ ءَ پد لیویز فورس ءُ ایدھی ایمبولینس ویل ءِ جاہ ءَ سر بیتگاں۔ ٹپی ٹیچنگ اسپتال سبی ءَ سر کنگ بیتگاں۔ ٹپیاں طبی کمک دیگ بوگ ءَ انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ قطر ءِ شاہی کہول ءِ شیخ طلال خلیفہ الثانی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ پاکستان ءُ قطر ءِ نیام ءَ خوشگوار ءُ دوستانہ سیادی اَنت۔ جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ اے گپ وش آئندے کہ قطر ءَ باز کمیں وہد ءَ انڈسٹریلائزیشن، اسپورٹس ءُ سیاحت ءِ پڑ ءَ میان استمانی سطح ءِ سرا وتی نام ءُ جاہ جوڑ کتگ۔ کوئٹہ ءِ دمگ اسپنی روڈ کوئٹہ ایونیو ءِ نزیک ءَ تراکے بیتگ۔ تراک ءِ آسر ءَ یک مردمے ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم بی ایم سی اسپتال ءَ سر کنگ بیتگ۔ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ اتحادی گلانی شور ءُ سلاہی دیوان بوتگ۔ دیوان ءِ نیام ءَ دیوان ءَ اتکگیں مردماں مجوزہ 26می آئینی ترمیم ءِ خدوخال ءُ مسودہ ءِ ہاسیں نکات ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ بنشون ءِ ردا اتحادیاں آئینی ترمیم ءِ معاملہ ءِ سرا مزن وزیر ءِ پلہ مرزی ءِ سدکی داتگ، چوشکہ سرکار ءُ اتحادی گل ءَ ہاسیں سیٹانی رسگ ءِ بابت ءَ پرعزم اِنت۔ محترمہ بے نظیر بھٹو ءِ ملک ءَ آہگ ءِ نیام ءَ کراچی ءَ بیوکیں کارساز تراک ءَ 17 سال سر بیتگ۔ اے بابت ءَ بے نظیر بھٹو ءِ چک ءُ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری وتی کلوہ ءَ گوشتگ کہ اے دلپدردیں ویل ءَ 180 دلیریں کارکن شہید بوتگاں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ 18 اکتوبر ءِ شواہد ہلاس کنگ بیتگاں۔ ہمے کار 27 دسمبر ءِ ویل ءَ ہم بیتگ۔ 27 دسمبر ءِ ویل ءَ چیزے دزگیر ہم بیتگ، بلے آمید گس ءَ یل داتگاں۔ پاک بحریہ ءِ گوریچانی بحریہ عرب ءِ کمبائنڈ ٹاسک فورس ءَ 150 گوں انسداد منشیات آپریشن کتگ۔ اے نیام ءَ مشتبہ لانچ ءَ چہ 1.3 ٹن حشیش برآمد بیتگ۔ ضبط کتگیں منشیات ءِ میان استمانی مارکیٹ ءَ مالیت کساس 26 ملین ڈالر اِنت۔ I S P R ءِ ردا ہمگرنچیں فوکسڈ آپریشن ہمالین اسپرٹ ءَ پاک بحریہ ءِ جہاز پی این ایس ذوالفقار ءَ کتگ۔ امریکی بحریہ ءِ ایئر کرافٹ کیریئر یو ایس ایس ابراہم لنکن، امریکی کوسٹ گارڈ ءُ پاک بحریہ ءِ بالی گراب ءَ آپریشن ءَ کمک کتگ۔ آپریشن ءَ پاکستان میری ٹائم سیکیورٹی ایجنسی ءِ جہاز پی ایم ایس ایس کولاچی ہم بار زرتگ۔ زانگ بہ بیت پاک بحریہ ءِ کمبائنڈ ٹاسک فورس 150 ءِ سروکی کنگ ءَ اِنت۔ بنجاہی سرکار ءَ سارتی موسم ءِ آہگ ءِ سرا غزہ ءِ واستہ امداد دیم دیگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ غزہ ءِ جاور ہال ءِ سرا دیوان کنگ بوتگ۔ دیوان ءَ این ڈی ایم اے ءِ نیمگ ءَ چہ بریفنگ دیگ بوتگ۔ دیوان ءَ غزہ ءَ زوت 600 ٹن امداد دیگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ اے امدادی سامان ءَ کمبل، دوا ءُ درمان، گرمیں گد ءُ پچ ہوار باں۔ امدادی سامان ءَ 12,000 ءَ چہ گیش کمبل ہوار باں۔ مزن وزیر ءَ این ڈی ایم اے ءَ گہتریں چیز دیم دیگ ءِ کڈنی داتگ ءُ گوشتگ کہ ما فلسطین ءِ معصومیں مردماں گوں ہم کوپگ ایں۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن تھانہ اقبال مارکیٹ ءِ سیمسراں پولیس مقابلہ ءَ دو ڈنگ کشگ بوتگ۔ ٹارگٹڈ آپریشن نیام ءَ دوئیں ڈنگ ءَ گوں ٹپی جاوراں دزگیر کنگ بیتگ، آ پدا بیران بیتگاں۔ ایس ایس پی ویسٹ ءِ ردا گوستگیں روچ ءَ ہمے ڈنگ ءَ ڈیوٹی ءَ روکیں پولیس کارندہ عبدالغفار شہید کتگ، چشکہ ڈنگ ءَ چہ سلاہ، موبائل فون ءُ موٹر سائیکل ہم دزگرگ بیتگ۔ I am F ءَ ملکی معیشت ءِ انوگیں استحکام ءَ پائیدار معاشی اصلاحات ءِ ہاسیں موہ قرار داتگ۔ I am F report ءِ ردا پاکستان ءِ فی کس آمدن ءَ سالانہ بن ءَ 1.9 درسد گیشی بوتگ۔ بنگلہ دیش ءَ فی کس آمدن ءَ 4.5 درسد، جبکہ بھارت ءَ 4.9 درسد گیشی بوتگ۔ 2000 بگر داں 2022 ءِ نیام ءَ چین ءَ فی کس آمدن ءَ 7.5 درسد گیشی بوتگ۔ رپورٹ ءِ ردا جان سلامتی ءُ وانگ ءُ زانگ ءِ سرا کم ہرچ ءُ درچ ءِ سبب ءَ معاشی دیمروی ءِ سرا اثر کپنت۔ پاکستان ءَ وانگ ءُ زانگ ءِ سرا ہرچ ءُ درچ بھارت، بنگلہ دیش ءُ نیپال ءَ چہ کم اِنت۔ پرائمری ءُ سیکنڈری سطح ءِ سرا تربیت یافتہ استادانی کمی اِنت۔ معیاری وانگ ءُ زانگ ءِ رسائی ءُ چکانی انرولمنٹ دمگی ملک ءَ چہ کم اِنت۔ ملکی زر مبادلہ ءِ ذخائر گوستگیں ہفتگ ءِ نیام ءَ 6 کروڑ 50 لکھ ڈالر ءِ گیشی ءَ چہ 16 ارب 11 کروڑ ڈالر ءِ سطح ءِ سرا اتکگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا 11 اکتوبر 2024 ءَ ہلاس بیوکیں ہفتگ ءَ زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءِ مالیت 21.50 کروڑ ڈالر چہ 11.02 ارب ڈالر ءِ سطح ءِ سرا سر بیتگ، جبکہ ایشی ءَ ابید کمرشل بینک ءِ زر مبادلہ ءِ ذخائر ءِ مالیت 15.04 کروڑ ڈالر کم بوہان ءَ 5.08 ارب ڈالر پش کپتگ۔ کراچی ءَ دو روچ ءِ واستہ دفاع 144 نافذ کنگ بوتگ۔ کمشنر کراچی ءِ جارانک ءِ ردا 18 ءُ 19 اکتوبر ءَ ہمک وڑیں مظاہرہ، جلوس، دھرنا، زہرشانی ءُ مچی ءِ سرا بندش جنگ بیتگ۔ ایڈیشنل I جی کراچی ءِ درخواست ءِ سرا جارانک شنگ کنگ بیتگ۔ ہلاپ ورزی کنوکانی ہلاپ پولیس ءَ کاروائی کنگ ءِ اختیار بیت۔ راولپنڈی پولیس ءَ سیکشن 144 ءَ ابید زہرشانی کنوکیں 12 نودربرانی ہلاپ مقدمہ درج کتگ۔ راولپنڈی پولیس ءِ ردا پیسریگیں روچاں دفاع 144 نافذ ءَ ابید زہرشانی کنوکیں 112 نودربرانی ہلاپ مقدمہ درج کنگ بیتگ، چوشکہ مقدمہ ہزاراں چہ گیش ناشناسیں مردم ہم نامزد کنگ بیتگ۔ ایف I R ءِ ردا نودربرانی زہرشانی ءِ نیام ءَ پولیس اہلکار ہم ٹپی بیتگ اَنت۔ انٹر بینک ءَ ڈالر 19 پیسہ ارزان بوہان ءَ 277 کلدار 60 پیسہ بیتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہم مثبت رجحان گندگ آہگ ءَ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج 100 انڈیکس 24 پوائنٹس ءِ کمی ءَ پد 85560 ءِ سرا اتکگ۔ کراچی شہر ءِ موسم مروچی ہم گرم اِنت۔ گرم بوگ ءِ سبب ءَ شنبے ءِ روچ ءَ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں روگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ ارلی وارننگ سینٹر پیشگوشی کتگ کہ اے نیام ءَ زری گوات چیزے ساعت ءِ واستہ بند بیت کناں۔ مروچی شہر ءَ بلوچستان ءِ گوریچانی روکپتی نیمگ ءَ چہ گوات اثر انداز بیت۔ باندا ءُ پوشی گوات گوریچانی روکپتی نیمگ ءَ چہ کشیت۔ دوشنبے ءُ سے شنبے ءَ عمرکوٹ، تھرپارکر ءَ ترندیں گواتانی پجی ءَ گرند ءُ گروک ءَ گوں لھتے جاہاں ہور بوت کنت، چوشکہ صوبہ ءِ ایدگہ ضلعاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان اِنت۔